معزز حاضرین، السلام علیکم۔ میکوں حق تے باطل دی جنگ لوک آہدن، شاعری دا اݙا پتنگ لوک آہدن۔ لکھدا جو دریا فضائل علی دے، مولا دا اتلو ملنگ لوک آہدن۔ اے ہکا ٻی نہیں تھیندی، ظلم دے اڳوں لی نہیں تھیندی۔ او کھلا مار کے آکھن چا ݙے، موت قبول اے جی نہیں تھیندی۔ اساں لوک سرائیکی وسبے دے، نہ پچھ جیرھے شہر اچ ٻہنداں، میں بدبخت ہاں قہر اچ ٻہنداں۔ جیرھے شہر دے سارے نانگ ہن، میں نانگیں دی زار اچ ٻہنداں۔ اساں لوک سرائیکی وسبے دے، نت حال بے حال ہیں، ننگاں نال۔ جتھاں تیل تے گیس ہے کثرت وچ، تڑے روہ دے نال ہیں، ننگاں نال۔ واہ واہ۔ بکھ بھوڳ وسیب دا ورثہ ہے، ہر وقت زوال ہے، ننگاں نال۔ ہر کہیں دے رحم توں وانجھے ہوئے، ہر وقت کنگال ہیں، ننگاں نال۔ ساݙے حق ہن تلخ مدامے توں، نہیں آہدے لوک لاہوریں کوں، ہتھ تخت دی کرسی کر ݙیندن، ساݙے باغاں لوک ہن چوریں کوں۔ او کڈھ کے کریندے دھرتی تے، تیل ذخیرے کیندے۔ ساݙے نہیں تاں اپݨے ثابت کر، یا سوچ اخیر اے کیندے۔ پئے ساݙے خون دے نال لاہور رنگی، لاہور تے نیرے کیندے۔ ست مار یا سلی کہیں ݙوچھن، ایݙے ڳبھرو ہیرے کیندے۔ وے اے پترن پاک سرائیکی دے، بن پڑھے بن ایوارڈ کھڑن۔ شینہہ ݙردن جئیں توں دھرتی دے، تیݙے در دے نوکر گارڈ کھڑن۔ واہ واہ، واہ واہ۔ نہ ملک مربعے پیو دے ہن، نہیں جیپاں کاراں ناں ساݙے۔ اساں مدت دی بکھ بھگتیندے ہوئے لڳے بکھ توں لاتھن ہاں ساݙے۔ توا رات کوں چڑھدے اٹھ پارا، رس کن توں ڳئے ہن کاں ساݙے۔ اے حال ہے ملک دے وسدیں دے، نہیں سݨدے حاکم دھاں ساݙے۔ جیڑھے دفتر ڳیوں درخواست کیتے، اتھاں پٹ پٹ رڑ رڑ کھڑ تھک ڳئے ہیں۔ جے خان دو ڳئے ہیں دھاں کیتے، اوندے در تے کھڑ کھڑ تھک ڳئے۔ ساݙے حق اچ گرگرا توں تھیندے، تیں سمجھے چا بے وس ساکوں۔ کمزور سمجھ کے ہر پاسوں ہر پھندی لائی کس ساکوں۔ ساہ پتن نہیں ݙیندی اڄ توݨی، جیڑھی تار کیتو بکھ تس ساکوں۔ ساکوں لوڑ سرائیکی صوبہ اے، تیݙی ناں اے ݙیندے ݙس ساکوں۔ جے نئیں ݙس سڳدا کوئی ݙر نہیں، تیکوں وقت ݙسیسی ݙس گھنسوں۔ ہتھ واہ اچ گھت کے حق اپݨا، حق منگسوں نہ حق کھس گھنسوں۔ تاڑی، تاڑی ہووے۔ واہ واہ واہ۔ او ساݙے حق اچ گرگرا توں تھیندے، تیں سمجھے چا بے وس ساکوں۔ کمزور سمجھ کے ہر پاسوں ہر پھندی لائی کس ساکوں۔ ساہ پتن نہیں ݙیندی اڄ توݨی دا، جیڑھی دان کیتو بکھ تس ساکوں۔ ساکوں لوڑ سرائیکی صوبہ اے، تیݙی ناں اے ݙیندے ݙس ساکوں۔ جے نئیں ݙس سڳدا کوئی ݙر نہیں، تیکوں وقت ݙسیسی ݙس گھنسوں۔ ہتھ واہ اچ گھت کے حق اپݨا، حق منگسوں نہ حق کھس گھنسوں۔ واہ واہ واہ۔ وسے بھلا تیݙی ایویں آکھ تے ایویں میں میں تے واپس نہیں ویندے، تیݙی میں میں ملک نہ ڳال کھڑے۔ او میں میں تے واپس نہیں ویندے، تیݙی میں میں ملک نہ ڳال کھڑے۔ کشمیر توں فوجاں واپس کر یا جنگ اے منٹ یا سال کھڑے۔ ساݙے نال مدد تے اللہ دی، توں پیو کوں سݙ تیݙے نال کھڑے۔ اے حال کرائی دی تے جی سڳدے، جیڑھے روز جوڑی حال کھڑے۔ کیا توپ دا موڑ اے بھارت دو کشمیر فجر کوں۔ میں میں تے واپس نہیں ویندے، تیݙی میں میں ملک نہ ڳال کھڑے۔ کشمیر توں فوجاں واپس کر یا جنگ اے منٹ یا سال کھڑے۔ ساݙے نال مدد تے اللہ دی، توں پیو کوں سݙ تیݙے نال کھڑے۔ اے حال کݙاہیں نہیں جی سڳدے، تیݙے روز جوڑی حال کھڑے۔ یا توپ دا موڑ اے بھارت دو، کشمیر فجر کوں صاف ہوسی۔ تیݙے در تے جھکسن سر بھرݨے، جیویں توں چاہسیں انصاف۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اوندی ماں دا بھت تے بھڑ پوسی، نہ خرچ تھیسن نہ خون تھیسن۔ اوندی ماں دا بھت تے بھڑ پوسی، نہ خرچ تھیسن نہ خون تھیسن۔ شاہین جݙاں پروار کیتی، برباد جکے ملعون تھیسن۔ ساݙے رب کوں بھاݨی فوتگی دے، اوندے مامے نانے فون تھیسن۔ او جتھاں کفر دی شاہی پئی ڈھلدی ہے، اسلام دے اتھ قانون تھیسن۔ اساں مندر بݨ کے مسجد دے مینار ٹھکیسوں جیندے تاں۔ کوئی لو نہیں بݨدے جاگیر تیݙی۔ واہ واہ۔ جیویں تیں کشمیر کوں قید کیتے، ایویں قید تھیسی ہمشیر تیݙی۔ او ݙینہہ کئی دور نہیں کولوں ہن، جݙاں بدل پوسی تقدیر تیݙی۔ بس آسمان دا فاصلہ ہے، جݙاں عرش توں فوجاں لہہ ویسن، توں تاں توں، تیݙے نسلیں دے ہچ نام نشان نہ رہ ویسی۔ واہ واہ۔ ہک اتواں تاڑی، تاڑی۔ بڑی مہربانی۔ ہک اتواں مار کرفیو وچ پائیداد دے نہ برداشت۔ جیویں۔ ہک اتواں مار کرفیو وچ پائیداد دے نہ برداشت، برداشت کوں جڳ چوک توں چاوݨ نہیں ݙیندے، کئی کفن دفن لو لاشیں کوں۔ واہ واہ۔ اتے کیڑھی نر تے ݙیندا پئے ایوارڈ عرب بدمعاشیں کوں۔ ہاں۔ او جیڑھے پاک رسول دے دشمن ہن، توں ہار پئے نہیں اوباشیں کوں۔ ہائے ہائے۔ سلوہ نوید ہے۔ جیڑھے پاک رسول دے دشمن ہن، توں ہار پئے نہیں اوباشیں کوں۔ او تیکوں پاک رسول کوں شرم آندے، تیکوں سݙݨ امیر گناہ ݙسدے۔ یا توبہ کر ٻہہ روضے تے، یا سئیں سݙ ویر گناہ ݙسدے۔ او جیڑھے منکر ملک ہن کلمے دے، اوہا ہے اقوام کراڑیں دی۔ جئیں پاک رسول کوں نہیں بخشا، ہے نسل حرام کراڑیں دی۔ تیݙے نال قتل نہیں تھی سڳدی، دل نال عوام کراڑیں دی۔ یا خیر دے نال گزر پووی، سر آئی ہوئی شام کراڑیں دی۔ کوئی مسلم ہوندا من گھندا، اے قتل کراڑ منیسی نہ، تیکوں پیو آکھیس امریکہ دا، ہا کر کے کرفیو چیسی نہ۔ ہائے ہائے، تاڑی، تاڑی۔ او ایندا صرف علاج ہے توپ دا منہ۔ ایندا صرف علاج ہے توپ دا منہ، جݙاں ݙیسیں چا پڑ پڑ تھیسی۔ جݙاں ݙیسیں چا پڑ پڑ تھیسی۔ او یا فوجاں پٹ کے بارڈر تے، جݙاں لیسیں چا پڑ پڑ تھیسی۔ یا ناں پنج چار مجاہدیں دا بھجویسیں چا پڑ پڑ تھیسی۔ توحید دا جھنڈا ہتھ دے وچ جݙاں پیسیں چا پڑ پڑ تھیسی۔ او اے کون ہے کرفیو نہیں چیندا؟ ایندی خوف توں ٹھوش ٹھوش کھڑسی نا۔ توں تاں توں کئی مسلم نال زندگی توڑیں لڑسی نا۔ جیویں جیویں۔ اے برا نا۔ نسے نندر سجاڳ ہے۔ نسے نندر سجاڳ ہے، سݨ ساکوں سلطان نسے چپ کر سڳدے۔ ہے وار کھاندے انسانیں کوں، انسان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے فصلیں نسلیں دا نقصان نسے چپ کر سڳدے۔ او کیوں مدر مدید دا بر لاتے دامان نسے چپ کر سڳدے۔ ساݙے لکھاں مزدوریاں تے ارمان نسے چپ کر سڳدے۔ ہر ویلے اکھ توں ہنجوں دے طوفان نسے چپ کر سڳدے۔ او ایویں رڑدے رڑدے آ ویسوں ایوان نسے چپ کر سڳدے۔ ساݙا ایم اے پاس پکوڑے دے چا تاس وچیندے سڑکیں تے۔ حق منگدے آئے لاہور تیݙا، ساݙی لاش وچیندے سڑکیں تے۔ حق کپڑا منگدے ہیں تیں کولوں، نسے منگدے کئی کشمور تیݙے۔ ہݨ یک طرفے نہ چلݨ ݙیسوں، حق کپیندے سب زور تیݙے۔ تیرے اگر چھن توں نہیں رہندے، اساں جھل گھنسوں شاہ زور تیݙے۔ اوئے آئے بار دمان دی نہ ورسن، چا چاڑھ کے بسوں چور تیݙے۔ آہا، تاڑی، تاڑی، تاڑی۔ پورا دے نال تاڑی، بڑی مہربانی۔ آئے بار دمان دی نہ ورسن، چا چاڑھ کے بسوں چور تیݙے۔ اساں اپݨے حق دی سݙ سڳدے، پئے ہوون تخت لاہور تیݙے۔ واہ واہ۔ ساݙا 700 حق تے پاݨی ہے، ہن حق ݙو حق تے بور تیݙے۔ ساݙا نہریں پا کے ننویں وچ، ایوان دے وچ شور تیݙے۔ ہاں۔ تھی قابل قسم پہاڑیں تے، ساݙے ساݙے سونے چا لیندن۔ او اے بجے جدے بے ݙکھے، اے گونے مونے چا۔ واہ واہ۔ تاڑی، تاڑی۔ واہ بھورل واہ۔ ایتھے چس چوائی ٻیٹھی۔ تے کھاوݨ ݙیندے حق کپڑا، حق زورے ریت نہ کھا ساݙے۔ ہاں، ہاں۔ سٹ جوڑ کتھائیں پنچایت والا، حضور کہیں جا نال ہلا ساݙے۔ ہاں۔ اوئے تیݙے بڈھے ٻہہ کے دفتر وچ کل کاغذ سچے دھکا کر۔ ہاں۔ تاڑی، تاڑی، تاڑی۔ واہ، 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 واہ۔ اوندے پیو دا آسا ملک دا واسی نہیں سے۔ ہاں، مقرر۔ نسے کھاوݨ ݙیندے حق کپڑا، حق زورے ریت نہ کھا ساݙے۔ ہاں۔ سٹ جوڑ کتھائیں پنچایت والا، جو کہیں دا نال ہلا ساݙے۔ ہاں۔ اے بڈھے ٻہہ کے دفتر وچ کل کاغذ سچے دھکا ساݙے۔ او تاں ایم اے پاس جا سنتاں ہانی چھوڑین جگر جلا ساݙے۔ اوئے شکر پڑے جو ہوں ویلے نہیں کیتے ٻال الا ساݙے۔ ہکو تھپڑ مار کے کرسی تے نہیں گھچا ٻال ڈھوا ساݙے۔ اشراف جو ہیں آلا ساݙی، تو رکھدے شرم حیا ساݙے۔ ابا جو آدھے جھیڑا نہ کری میرا پترا، او پھوک کے کھیرے دا پتر۔ ساکوں روز نہ دڑکے تونسہ دے، جھل اپݨے کول بیان اپݨے۔ ہے ہر کوئی دہشت گردی وچ، کرے ہر کوئی آپ دھیان اپݨے۔ وے اساں ڄاݨدے ہیں تیݙے فوجیں کوں، جھل فوجیں دے اسمان اپݨے۔ متاں مراں وانگوں مر ونڄݨی، جھل اپݨے کول جوان اپݨے۔ جیڑھا کجھ آکھیے ایندی معافی، کجھ آکھیو شامت تھی ویسی، میݙے ملک تاں جے انڳل کیتی، تیݙے کاݨ قیامت تھی ویسی۔ واہ واہ۔ ہمسایہ ملک سمجھدے ہیں، ساݙے روز شکر تئیں پاڳل ہیں۔ بھئی اوٹ بدر تے خیبر دے اسباق وسردئیں پاڳل ہیں۔ تیݙی لاش کوں گنگا کون لیسی، ساݙے ہتھوں مردئیں پاڳل ہیں۔ تیݙی اکھ تے چھاں ہے، لندن ونڄ معذور نظردئیں پاڳل ہیں۔ تیں حملے کیتے ہتھ کیتا، تیݙی او منہ توڑ تباہی ہوسی، تیکوں پار بمبئی دے حملے تے ساݙی دہلی توڑی شاہی ہوسی۔ آہا، تاڑی، تاڑی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ جذبات ابھار نہ مسلم دے، نہ تاں سامݨے اوسنی منہ کیتی۔ تیݙے چندن رام نہیں جھل سڳدے، کہیں ڳالھ دی جے تیں شوں کیتی۔ کشمیر دا عوض بھارت تے توں سوچ ولا تیں شوں کیتی۔ اساں ڄاݨدے ہیں ہمدرد تیݙے کھڑی جے تک جتنی سوں کیتی۔ فی الحال حالات دے ہتھ تے تیں بگ تیݙے ساݙے شر نہیں ڳئے۔ اساکوں بابری مسجد بھل نہیں ڳئی، اساں زندہ ہیں، اساں مر نہیں۔ آہا، تاڑی، تاڑی۔ توں مسجد بݨ کے مندریں دی تعمیر کرائے تیکوں ویر سݙوں۔ او اسلام خلاف جھنڈے دی تحریر کرائے تیکوں ویر سݙوں۔ اسلام خلاف جھنڈے دی تحریر کرائے تیکوں ویر سݙوں۔ مارے روز توں مسلم مسلاں دے تشہیر کرائے تیکوں ویر سݙوں۔ اے بے پرد ساݙی کشمیر دے وچ ہمشیر کرائے تیکوں ویر سݙوں۔ تیکوں ویر قتل نہیں سݙ سڳدے، توں ظلم قیامت خیز تھی وے۔ بھاویں ٻلدی بھا سٹ چھوڑن، بھاویں تخت نشین تے گیس تھی۔ واہ واہ، تاڑی، تاڑی۔ جے جھل نہیں سڳدا دشمن کوں یا سیٹ ودھا احسان نہ کر۔ ہاں، ہاں۔ اڳے ملک دے قاتل ٻہوں کیتن، توں ملک دے بے نقصان نہ کر۔ نہ ڈالر گھن امریکہ توں، رت مسلم دی رائیگان نہ کر۔ تیݙے کلمہ گو کافر نہیں، رائے مسلم دی جن جان نہ کر۔ وے کتواں حملے تائیں ہو جے، ٻڈ مرݨ دا وقت ہے، حیرت نہیں۔ جیویں تائیں دا، جیویں بش کوں آکھ تے تائیں سمجھے، ایویں سارا ملک دے۔ تاڑی، تاڑی، بڑی مہربانی۔ رب قرآن وچ نہیں آکھیا یہود نصارے دشمن۔ رب قرآن وچ نہیں آکھیا یہود نصارے دشمن ہن، تیکوں ڈالر ݙیوݨ ہتھ چمدے تیکوں لڳدن پیارے دشمن ہن۔ امریکہ، بھارت، یورپ تاں اے ہائی موئی سارے دشمن ہن۔ تیݙے سامݨے آئے نی 100 واری، توں سوچ نظارے دشمن ہن۔ او انہیں کل توہین نبی کیتے، کارٹون چھپائے تیں کیا کیتے؟ تیں کافر آکھے کافر کوں تیں توپ وسائے تیں کیا کیتے؟ او اے شاہی شاہ ہر ویلے نہ کہیں دی آن سلامت ہے۔ کیڑھی وچ جو کوئی اڳوں پئی ہے۔ اوئے، اے شاہی شر ہر ویلے نہ کہیں دی آن سلامت ہے، محفوظ غریب نہیں کہیں جا تے، نہ جان جہان سلامت ہے۔ توڑے ملک مسلمانیں دا نہ مسلمان سلامت ہے۔ محفوظ مسیتاں اچ کائنی، نہ پاک قرآن سلامت ہے، نہ فوج محفوظ نظردی ہے، نہ پاکستان سلامت ہے۔ تیݙے ملک تے چھا امریکہ ڳئے، توں سوچ انجام دا کیا تھیسی؟ توں سوچ انجام دا کیا تھیسی؟ توں تاں یار یورپ ونڄ ٻہسیں، مظلوم عوام دا کیا تھیسی؟ تاڑی، تاڑی۔ یا ایں توں ودھ کے کیا تھیسی جݙاں ملک اچ قائم امن کائنی۔ بھئی مردی خلقت بکھ کولوں مر ڳئے تے کار کفن کائنی۔ گھر ٻیٹھے بم پئے ڈھوں تھیندن، ݙو نال تے ڳالھ تمن کائنی۔ او روز مسیتاں سٹ ویندن، نت مردے مائی دے چن کائنی۔ میں پڑھدا وسدا سݨ گھندا، توں ݙولیں تیݙے کن کائنی۔ میں پڑھدا وسدا سݨ گھندا، توں ݙولیں تیݙے کن کائنی۔ تاڑی، تاڑی۔ ٻہوں تیزی پیا کریں۔ ہائے ہائے۔ میں پڑھدا وسدا سݨ گھندا، توں ݙولیں تیݙے کن کائنی۔ کر غیرت آکھ امریکہ کوں، من ملک دہشت گردی کر۔ ساݙی غیرت کوں پامال نہ کر، ساݙے ملک دی نہ بے پردی کر۔ پچھے نہ کردی تاں جھل گھنسوں، اساں ملک محافظ جیندے ہیں۔ جئیں نہیں نماز قضا کیتی، اساں اوں ماء دی ٹھنگ پیندے ہیں۔ اساں بدر حنین بݨا ݙیسوں، اساں مسلمان سݙیندے ہیں۔ جئیں خیبر دا در پٹ چھوڑے، اساں اوندے نوکر تھیندے ہیں۔ اساں کہیں ظالم کوں جھکدے نہیں، سر فراق دی نوک تے نیندے ہیں۔ توں چھیڑ نہ ساکوں جنگ کیتے، یورپ دیاں ماڄاں بھن ݙیسوں۔ تیݙی اکھ کھلدی تیݙے گرجیں تے، جئیں وقت اذاناں۔ تاڑی، تاڑی۔ بڑی مہربانی سائیں۔ اے ہے ساݙا۔